Bonjour et bienvenue sur votre chaîne Bac TV Maroc. Donc aujourd'hui on va voir une partie de cours arithmétique dans Z concernant les élèves de première année baccalauréat sciences maths, classe d'équivalence modulo N. Qu'est-ce que ça veut dire une classe d'équivalence? Donc soit A appartient à Z et N appartient à N étoile, tel que A égale N fois Q plus R. Lorsqu'on divise le nombre A par N, Q le quotient de la division et le reste c'est R. Qu'est-ce que ça veut dire la classe d'équivalence de A? La classe d'équivalence de A, c'est tous les nombres X tels que lorsqu'on divise X sur N, donne le même reste R. C'est le même reste. Donc, l'ensemble des nombres x de z qui ont congru غادي يكونوا هذوك الاعداد اللي انا فاش نقسمهم على n ونلقى le même reste غادي يكونوا congru à a modulo n. Ça y est. Donc, cet ensemble des nombres x appelé classe d'équivalence de a. Et on la symbolise par a bar. ولا كنديروا classe CLA. باش نفهموا اكثر مثلا ناخذ هنا واحد المثال. مثلا عندنا 3 divisé par 3 ça donne 1 comme quotient et 0 comme reste. 6 divisé par 3 ça donne 2 et le reste 0. Donc 9 divisé par 3 ça donne 3 et le reste 0. تلاحظ بان هنايا نفس le reste تيبقى لي. دونك شنو ممكن نكتب dans l'ensemble Z 3Z, ça y est, on a les nombres 3, 6 ou 9. 3, 6 et 9 appartient à 0 bar. Ça y est, غادي ينتميو l'ensemble 0 bar. يعني كنقصد ان هاد الاعداد 3 و6 و9 هادو الا قسمتهم على 3 دائما لو ريست تيبقى هو لو 0. Ça y est. مثلا الا بغيت في هذا لونسومبل نلقى ان باغ هما اعداد ما عندهمش نهايه. علاش كتبت غير هادو كينتميو لزيرو باغ؟ هما الاعداد ما عندهم سون انفيني غنلقاو انفينيمون دو نومبر اللي ممكن نلقاو لو ريست دائما هو 0 ولا لو ريست هو 1 ولا لو ريست هو 2. ما كنزيدش لثلاثه. انا غادي نوريكم دابا علاش. المهم هاد لونسومبل زد ان زد دائما كيكونوا فيها هاد الاعداد 0 بار 1 بار 2 بار حتى لان موان 1 بار. كنتمنى انه يكون مفهوم. وهاد لي نومبر اكس كما قلت لي نومبر اكس اللي فاش غنقسم على ان نلقى لو ميم ريست ضروري دوك لي نومبر اكس يكونوا لي نومبر اكس il faut qu'il soit هذا qu'il soit congru à a modulo n. ولا هاد لي نومبر اكس ضروري تكونوا تكتبوا على شكل a plus k fois n ولا autrement n divise x moins a. كنتمنى انه يكون واضح. ناخذ مثال على هذيك لونسومبل. هاد لونسومبل كتسمى لونسومبل كوسيون. مثلا عندي هاد لونسومبل دو كوسيون z 3z. نبقاو في 3z. شنو غادي يكونوا فيها؟ غادي يكون فيها لي نومبر 0 بار. يعني اكس هما جميع الاعداد لي نومبر فاش نكتب 0 بار يعني الاعداد اللي قسمتهم على 3 لو ريست يبقى 0. اولا 1 بار الاعداد اللي فاش نقسمهم على 3 يبقى لو ريست 1. اولا 2 بار. غادي نقول لكم علاش ما كنزيدوش ل 3 بار 4 بار واحد. دائما كنوصل غير حد ان. هذه هي ان ناقص 1. صايي غناخذو كمثال 0 بار. شنو غادي الاعداد اللي غادي نلقاو فيها؟ دونك 0 بار هما tout x appartenant à r tel que خاصني x est congru avec 0 modulo هاد العدد اللي هنا modulo 3. دونك شنو غادي نلقى؟ هادشي ايكيفالون ا لو سونتر ديال هاد لو نومبر تيكون هو لو 0. دونك بان هادشي كيعني بان اكس ها ان مولتيبل دو 3. صايي لحقاش لو ريست تيبقى صفر. لو ريست نتاع لا ديفيزيون تيبقى صفر. دونك سي 0 3 6 9
حتى بلس لانفيني. لي نومبر ما تيكونوا سون انفيني. من جهه لي نومبر نيجاتيف دونك غادي نلقى موان 1 موان 3 باردون موان 6 موان 9 وحنا غادي نعاوتاني سون انفيني كما قلت. بالنسبه لان بار sont les nombres x appartenant à z tels que x est congru à 1 modulo 3. Ça y est. Le centre ديال هاد الاعداد غادي يكون هو لو 1 صافي. وهنا ممكن نبقى نزيد هنا ب3 وهنا نبدا نزيد ناقص 3 وغادي نلقى هذوك الاعداد. اولا هنا كتلاحظوا هنايا لو ريست هو 0 وهنا لو ريست هو 1 يعني هاد الاعداد كلهم نزيد لهم 1. ناقص 2 ممكن ناقص 3 ممكن نزيد لها 1 نلقاو موان 2. هنا نزيد 1 سي موان 5 وهنايا موان 8 وحنا غاديين. وهنا حتى هنا نبقى نزيد 1 هي 4 6 دونك 7 10 وحنا غاديين. صايي 2 بار donc c'est x appartenant à z tel que x est congru à 2 modulo 3. يعني هما الاعداد اللي فاش نقسمهم على 3 الباقي د القسمه تيبقى 2. صايي نفس الشيء غادي يكون هنايا لو سونتر هو 2 يعني هاد الاعداد كلهم نبقى نزيد لهم عاوتاني 1 دونك غادي نلقى موان 1 موان 2 نزيد لها عاوتاني 1 سي موان 4 موان 8 نزيد 1 موان 7 وهنايا عاوتاني نزيد 1 هنا عندي 4 بلس 1 5 7 بلس 1 8 et 11 وحنا غاديين. هنا غادي نقول لكم علاش كنوقفوا هنا علاش ما كنزيدش 3 بار 4 بار وكنبقى غاديه. علاش غنشوفوا 3 بار باش نفهموا علاش 3 بار غادي تكون هي 0 بار. 3 بار دونك سي x appartenant à z tel que x est congru avec A3 modulo 3 ياك. شنو غنستنتج من هذه الكتابه؟ يعني ان x ممكن نكتبو على شكل 3 fois un nombre k plus 3 ياك. هنا ممكن انني نعمل بثلاثه دونك غادي نلقى 3 فاكتور k plus 1 صايي. الا عملت بثلاثه دونك هذا الا خديتو ك واحد العدد ك بريم دونك غادي نلقى بان 3 ك بريم يعني ما كاينش لو ريست. ها هو لو ريست هو 0 صايي. دونك يعني ان اكس في هذه الحاله غادي يكون هو 0 موديلو 3 يعني ان 3 بار هي 0 بار. باش تعقلوا عليها نتوما في حل ديال المعادلات حنا دابا غادي نشوفوا الحل ديال واحد جوج المعادلات باش نعقل انا عليها. دائما اي عدد خرج لي كنقص منه اما هاد لو نومبر ان او لا جميع المضاعفات ديال ان صافي باش كنرجع يعني دائما تنعاود نرجع غير لهادو. حتى مثلا 4 بار يعني غادي نلقى هنايا اكس 3 بار غتعطيني هي 0 بار صايي. باش نزيد نشرح لكم شويه المهم مثلا الا بغيت نلقى 4 بار كيف ما قلت 4 بار دونك هما لي نومبر de x appartenant à z tel que x congru à 4 modulo 3 دونك x ممكن نكتبها على شكل 3 fois k ياك plus 4 donc c'est 3k plus 3 plus 1 وهنا عاود غنفاكتوريزي غادي نلقى 3 فاكتور k plus 1 plus 1 هنا غناخدو واحد لو نومبر k بريم donc c'est 3k بريم plus 1 دونك في الاخر غادي نلقى بان هذا بان x غادي تساوي 1 او لو ريست بقى لي 1 صايي سي 1 موديلو 3 بار دونك 4 بار هي 1 بار. Donc on va faire la correction de cet exercice باش نفهمو اكثر. Résoudre dans z 5z sur 5z
l'équation 4 bar x moins 3 bar égale 0 bar. وغنشوفوا حتى la deuxième équation. Donc l'ensemble z 5z contient 0 bar, 1 bar, 2 bar, 3 bar, 4 bar. Ça y est ما غاديش نزيد كتر، ما كنوصلش عند هذا لو نومبر هذا، دائما هذا ناقص واحد. دونك باش نحلها غندير هذا لو طابلو، غنحتاج لهذا لو طابلو. هنا فيه لي فالور دو اكس. قلنا لي فالور دو اكس هما الاعداد اللي كنقسمهم على 5 وغادي نلقى لو ريست نتاعهم هما 0 بار ولا 1 بار ولا 2 بار ولا 3 بار ولا 4 باردون ماشي بار، يعني اما لو ريست يبقى لي 0 1 ولا 2 ولا 3 أو 4. دونك هنا غنشوف فوقاش اكس غادي يكون هو 0 بار، يعني الاعداد اللي الا قسمتهم على 5 يبقى لو ريست 0، ولا اكس غيكون هو الاعداد اللي نقسمهم على 5 ونلقى لو ريست هو 1 سي 1 بار، او الاعداد اللي نقسمهم على 5 ونلقى لو ريست هو 2 بار، او 3 بار، او 4 بار. دونك ما كنسطر غير بيدي. من بعد هنا غادي ندير 4 بار فوا اكس، وهنا 4 بار فوا اكس موان 3 بار. كنتمنى انه يكون واضح. يعني قلنا 0 بار هما الاعداد اكس اللي غادي نقسمهم على 5 ونلقى لو ريست 0. فاش يكون اكس كياخذ هاد القيم ديال هاد الاعداد هادي، دونك انا ناخذ في الحاله فاش يكونوا هاد الاعداد غادي نضربهم في 4 في الاعداد في 4 بار، يعني نضرب في 4. بالنسبه لنا واخا كاين لو بار كنخدمو عادي صافي، يعني كنقدر نخدم عادي كما كنخدم دابا. دونك Donc 4 bars fois 0 bar c'est 0 bar. كنخدم هنا عادي بحال كندير الجداء بين الاعداد، مي كنحدي راسي انني ما خصنيش نفوت 4 بار. 4 bars fois 1 bar c'est 4 bars. 4 fois 2 c'est 8 bars. 8 bars نقص منها دونك ديك 5 غادي يبقى 3 bars. 4 fois 3 c'est 12 bars. 12 بار غنحيد اقرب ملتيبل ل 5 هو 10. دونك 12 moins 10 c'est 2 بار. 4 fois 4 c'est 16. اقرب ملتيبل بقاو تحيدوا دائما. 16 بار. 16 دونك 15 هو اللي قريب. 16 moins 15 c'est 1 بار. دونك هنا عندي 0 بار moins 3 بار. دابا فاش اكس ياخذ القيمه 0 بار، دونك انا عندي ولا 4 اكس باردون، راني دابا هنا غادي ندير 4 اكس موان 3 بار. 4 اكس فاش كتاخذ القيمه 0 بار غادي نزيد عليها موان 3 بار. دونك 0 موان 3 سي موان 3 بار. موان 3 بار ما يمكنش نكتبها هنا في لو طابلو، انا قلت كنكتب دائما غير هاد لي فالور اللي عندي هنايا، ما غاديش نكتب شي حاجه اخرى. دونك موان 3 بار شنو هما x appartenant à z كما كتبت قبيله، tel que x congru à moins 3 modulo 5. Ça y est, moins 3 modulo 5. Donc c'est-à-dire que x a dit ça oui 5 fois k moins 3. Donc c'est 5 fois k plus 5 moins 5 pardon, moins 5 plus 2. Donc c'est 5 نعملو هنا غنلقى k moins 1 plus 2. avec k دايما عندنا k appartient à z. k في z إلا نقص منه واحد تيبقى هذا العدد دايما في z. donc c'est 5. donc غادي نلقى c'est x congru à 2 modulo 5. كنتمنى انه يكون واضح. donc c'est 2 بار. هنا غادي نلقى 2 بار. من بعد عندي فاش 4x كتاخذ القيمه هنا 4 بار. 4 بار moins 3 بار c'est 1 بار.
3 barres moins 3 barres, c'est 0 barres. 2 barres, كما قلت هنايا 2 barres moins 3 barres, c'est moins 1 barre. Donc شنو غندير؟ Donc x congru à moins 1 modulo 5. Donc c'est 5 fois un nombre k moins 1. Donc c'est 5 fois k plus 5 moins 4. Moins 4, pardon, moins 5 plus 4. Donc on va factoriser par 5, ça donne k moins 1 plus 4. Donc c'est 4 barres كما تيبان لكم هنايا. هذا يعطيني واحد لو نومبر ك بريم، كنتمنى يكون باين واحد لو نومبر ك بريم. دونك هنا غادي نلقى سي دونك اكس سي 4 بار، غيعطينا 4 بار. ومن بعد هنا عندي بقى لنا 1 بار، 1 bar moins 3 bar, c'est moins 2 bar. 1 bar moins 3 bar, c'est moins 2 bar. Moins 2 bar, نخدمها بنفس الطريقة. Donc c'est x congru à moins 2 modulo 5. Donc c'est 5 fois k moins 2. Donc c'est 5 fois k moins 5 plus 3. نعملو ب 5 هنا تبقى لنا k moins 1 plus 3. Donc c'est 3 barres. هادشي اللي بان لي هنايا moins 5 plus 3 c'est moins 2. Donc c'est 3 barres. تبقى لنا هنا 3 barres. Donc l'ensemble des solutions في هذه الحالة، مجموعة الحلول ديال هذه المعادلة هو غنشوف فوقاش يعني فوقاش اللي عطاتنا 4 باغ اكس موان 3 فوقاش لقيتها كتساوي صفر، يعني عندي المعادلة هنا كتساوي 0 باغ. 0 باغ لقيتها في هذه الحالة يعني فاش اكس كياخد القيمة 2 باغ. دونك الحلول هما لي نومبر 2 باغ، يعني الأعداد اللي القسمة ديالهم على 5 كتبقى في لو ريست لو نومبر 2. ندوزو لا دوزيام équation. La deuxième équation هي هذه x au carré plus x plus 2 bar égale 0 bar. حتى هنا دونك غنشوفو z غنحلوها هنايا. دون z 4z كنظن 4z. Donc, Z4Z, c'est les nombres Z4Z. L'ensemble des nombres 0, 1, 2 et 3. Donc, on a le tableau. دائما في هذه الحالة كندير un tableau. Donc, هنا x فوقاش ياخذ هنا 0. نسيت هنا لي بار 0 بار. 1 bar, 2 bar et 3 bar. هنا غنشوفو أول حاجة x au carré. وهنا ممكن ديريكتومون ندير غادي ندير x au carré plus x plus 2 bar نيشان. Donc فاش x ياخد القيمة 0 بار، donc x au carré c'est 0 bar. 1 bar au carré c'est 1 bar. 2 bar au carré c'est 4 bar. 4 bar أنا عندي هنا 3 bar كما كتلاحظوا. 4 bar غادي نرجع ل 1 bar. 4 bar c'est 1 bar. 4 bar غادي 4 bar pardon non 4 bar غادي نقص منها 4 نقص منها هاد العدد c'est 0 bar. 3 au carré c'est 9. 9 moins 8 غنقص منها هنايا 8 ماشي غير 4. 9 moins 8 c'est 1 donc c'est 1 bar. ومن بعد غادي نشوفو هنايا عندي x au carré plus x plus 2 bar. donc غندير x au carré في هاد الحالة 0 bar plus 0 bar ونزيد عليها 2 bar.
Donc 0 bar plus 0 bar c'est 0 bar, plus 2 bar c'est 2 bar. نفس الشيء غندير هنا x au carré نزيد عليها x ونزيد على 2 bar. X au carré c'est 1 bar, plus 1 bar c'est 2 bar, plus 2 bar c'est 4 bar. هنا عندي 0 bar, 0 bar. قلنا هنا 4 bar ميمكنش نديرها, pardon. عندنا قلنا 1 bar plus 1 bar c'est 2 bar. 2 bar plus 2 bar c'est 4 bar. 4 bar غادي نرجع ل 0 bar. هنايا 0 bar. هنا عاود عندي 0 plus 2 c'est 2 bar, plus 2 bar c'est 4 bar, c'est 0 bar. 1 plus 2 c'est 4, plus 2, 4 plus 2 c'est 6 bar, 6 bar نقص منها 4 c'est 2 bar. Donc l'ensemble des solutions c'est le nombre. غنشوف هنا فوقاش لقيتها كتساوي 0 bar. في القيمة في الحالة فاش x كيساوي 1 bar ou 2 bar. Donc c'est 1 bar et 2 bar. كنتمنى انه يكون مفهوم. نتلاقاو ان شاء الله في جزء اخر من هذا الدرس، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Everybody knows that I'm breaking down. Everybody knows I ain't faking now. Everybody knows my heart's faking now. Yeah, she hates me now. I made mistakes, but now I don't ever wanna be alone. I don't really ever feel at home. On my own, in the zone. That's the only way I know.